11 زينب زينب عندما خرجت بتال الليل وقفت على التل نادت اخي وابن امي وابن امي، شلونك شلونك يا بعد اليوج عني، زعلان مني اخاف الولد زعلان زعلان زعلان. امك امي انت الحنين الحنين، وامك امك امي يا يما يا يما يا يما. أشر علي أشر علي من بعيد الولا، أشر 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 يما جيب البنية. سمعته يقل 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 يما تقل له ما ذقت الأمية كفيلك على ما ذقت الأمية الأمية. تقلنا نار بيا نار بيا كلها شماتة ونار بيا. تقله يعيلون بيا كلها غرب ويعيلون ويعيلون ويعيلون. يما فتح عينه فتح عينه لما سمعنا فتح عينه عينه عينه. يما وينه وين يقول لي وليدك خويا وين وين وين. زينب نظرت الى الحسين تقول له بعد بزري بزري بزري. اخ يا ابن امي يا بعد الوليد يا بعد الوليد، قل لي هلا يا بعد الوليد. ما اريد ما اريد بس اقعد بس اقعد يا خويا يا خويا يا خويا يا خويا. واذا بمولاتي رقية صارخ الآطمة وجهها كلها عمه وين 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 وين. ابوي الدللان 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 تقول له سويت بينا سويت بينا سويت بينا يا بعد الوليد الوليد. قل له مو حنينه مو حنينه ولا تقول خيتي يا خيتي. وصلت إلى جسد الحسين تكلم مع زينب جسد من دون رأس وكلامه يخرج من نحره. يا يما يا يما يا يما. كل هالرمل حار الرمل حار احترق المتوني متوني خويا الرمل حار خويا طشار ظل البزر يا خويا يا. يا اخويا يا اخويا، قل اخويا ما يرحمون ما يرحمون، ترى كلهم شماتة شماتة. يما يا يما يا يما يا يما، تقربت لي تقربت لي، لقيت عيون وتقرب. يما ما رجلي عالقاع خي خي، يما ثقيلة ثقيلة ثار الأخو عازات عازات. يما ثقيلة والحمل بعد من يشيل من يشيل من يشيل. يما يما ذليلة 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 ذليلة، خيا يا ما عدها اخو تصبح تصبح. نظرت يمينا وشمالا زينب، نظرت إلى أجساد إخوانها وأجساد أولادها، تقول له والله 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 ما هميت بابني.